إذا طولنا ما ينوث تنتريل تنوين إيش وشول تندى مثلا في الخير مرة فلون أنصف يسون غير لحظة غير تمليت النظام ذويل تنوين ديما إيش وشول تدين تختارين أميال فكرت يوكني أدن مسلينا أنس قاردشنا أدنويت يوث انتمثالتنا يوث اندلوف تقعنا ثوشول تزيريت تيمتيا كاضغا السمثة نمساغ ثانومين تميليد يدوان فكرت ذي الدور في يوكلني هات دنفكث النصايحنا يوكلني أدن سقرب في مغلوين يتسكثيوين وما أكثر يوجد إذا دي سولين يوكلني أهل أين كنيجو عرف لسن أسندياس يسهل ديما ذي نبقاون الحرمة دي تيلين يدنا ناخذ أميال في كلت ذي مسنون ذي سدويين أميال في كلت نتعرض أثني دناوين يوكلني نيثنيا أردي سقربن في مغلوين غرون مساغ ثانو مكن دنيا لتزوارا تمثال تيلوفا يعني تيمتيا نا أهاث تيلوفا في قزيان ووال يار إعقال تواشولت اتمتيا وطلنا بوسا ديون أوغار 60 دقائق أريلين بالدماء ذا مسلي غاف المضارع يسيد قالون لهيوف نا لا دروغ يمين أهاث إيسا فارناكيا ضحان ديون ديوث تمثالت من العامة وثناف ألما بكخامن نغضي فارا ولا ذوق غرفاز مي هذا غرفاز نيا يقلانا كنيا ديون ومكان يد نتاجو ثاموس نيا تسدا القدر يضحى ساكيا ذا نيا ديون ومكان هاد يقلان يسافرناكيا هاد نفك تفاصيل اوغار مرا غاف مسلتكيا اما ذاني لسوشو سيد ديالو المدارات اما غاف نمسيت بومبان غاف زمارتينس اما المدارات اما غاف سواشولت نا غاف متيا اكل غاف ذمسانت مورتا كذا السومتا سيس من وين مرا اصطاح باغا سين بقاون الحرمه يدير زين غير ديولت وين ايتوا شولت الفرحه مقرانا رسينيا يمس حدادي كريم بسيكولوج نعظم جاي يكتب خصن قطنا نتحزن تنفسي فزول اسلامين يمس حدادي يعطيكم الصحه الى راضي ان شاء الله هذه لي نسفهم واشولين ذا شوث المضريقي كان اغداوي الطبيعي كود الهضروك تلميذيني كما كنا ريليان يدنا الدكتور ثوذرث رمضان ماتر اسيستون انت ذم جايك توخصن ديال هلاكاتك تحزن العقل الزولا سلامين يا دكتور ثوذرث زول في الاول ما عندنا يعطيكم الصحه العراضه يجينا نوسع انا اذا انا عراضه عاد نسفهم اين يعني الهيوف دونك عطانا جينا الهيوف لي كونسيكونس ينس فاميليال بسيكولوجيك سوسيال. ميرسي لك يعطيك الصحة. أما كنا راسينير مرحبا يسم ليوتنون ليديا دندن دير زين سي لا دي جي اس انا زولا سلامينم ليوتنون. يعطيكم الصحة pour l'invitation. شكرا كنا كي لي بسيكولوج لي دكتور بسيكياتري لو بسيكياتر ان شاء الله هذا نستفيد شطح الشعب كنا ريكو شاء الله نفهم كومون سا سفا شو لا دروغ ان شاء الله لي كونسيكونس ينس ان شاء الله يعطيك الصحه كان نختي ديال قوالي وغاد فدور كان اسمها ليوتنون دندن ليديا هذا ايمولاني قلتي لينا كان ذي توشلت ايمي تذويلتنا اسميس توشلت بلا شك نتعرض نير كل الوالدين وكنا ربين اراونسن تسوثا هذا يوقمن يونعان يتدون في بريد يلهان الوالدين ير كل العوامة كي إن جورا خصو لما ثالوث كي ماشي تين كان يقلان العوامة كي إن جورا معناها تنف زاد خصو لما تصل الحملات نحسس تص هذا ما ذي مجينا ما ذي بسيكولوج لما تكونوا ديما تيد لا بريفونسيون معناها ارسا نتسافي نتفدها تمثل تلقى تينيك سنين يري الضواس ما غير وراش ما غير تقشيشين ما ريم قرانا ما ريم شطحن مولاش اوريليف كان اليوتنون هذا نفكات الحسابات إن جورا جاردم خنوية. D'accord, merci pour voilà. Bon, en tant qu'institution policière et tout, bon, ça, on est un service central. On est un service central des stupes, de lutte contre les stupes. Et Mimik venait en 92. Il a été créé le service Akena. Le service Akena, il chapeaute 3 services régionaux. Il y a 3 services régionaux spécialisés. Entre autres, ça, 48 wilayas. 48 wilayas et encore des brigades. Chaque 48 wilayas, il y a une brigade spécialisée dans les drogues. Les drogues. Là, plus 13 sur Alger, les SD, sur des sorties d'aïra. Ça a 13 au niveau d'Alger qui s'occupent la prévention et la lutte et tout. Donc,
بحيث النظرة تواشوت جا اسمي سكت تواشوت مقوى لا فامي سي لا سور سي لو وايو نعم لان ديك كلش لان ديك الوقشيش رقشيش بخامه ديك ما يسمى مويان كنت ساعه نفوس نشتكي يعني اون سي دي فالا اون ساعه كل قولدان ساعه اون توس دي بير دو فامي دي مير دو فامي فوالا كيس كي سباس متبعضها ميم دون لي ليو سي تزواره فوالا سقسا شي خدام ديك تروحوا ديك بيدي حبيب فليس سي نورمال هذا يروح على ديريف نعم si tu ne contrôles pas ما ماكش بدل لك وهي كطابس شي لنداخل سقسيت باش تخدم الساعه اسكو تروح لك وتروح هذا الى ان بروبليم يفو غادي يهضر معليش غادي يهضر سقال ومن بعد شويه اوكيبي على التلفزيون نو فو ايكوتي لونفون vous avez des psychologues il est bien placé malgré je suis psychologue de formation mais il est plus placé ولا تكونوا تخدموا كولابوراسيون voilà parce que même les écoles ça a des chiffres exorbitants. Ça, il y a même des universitaires qui consomment. Bien sûr. Un chiffre, par exemple, on a 141 étudiants. Juste janvier, les 10 mois. 51 étudiants. On a 39 lycéens dans les lycées. ماشي dans les écoles, non. ماشي داخل. Donc, je crois qu'on a qu'un mais c'est un lycée, il y en a le collège, c'est 26 élèves. quand même c'est important وهذا الحساب تاكد يجرد ماشي تصيتنا جونفي 2019 اكتوبر لي 10 موا سنمرسي لما نعطيكم الصحه سنمرسي هذا ولا غير كمس حدادين زوارد ذكوال هذا تمثل تاكيني يا كان ماشي تلوف نتورا معناها تلوف تيلان سيزيكنيا معناها ثوره نستحسف اثر ماذا قلا وس ديالها تيلاس يزمر داوي ما داك الشيء هكا امس حدادين لان وقال يقارن هذا دغا ذي سمتي تيكوال المزيننا بوسا ملاث نستقسي قارن هذا الظروف المشاكل اللي كتلقانا تيكوال تسرنت ذي غفلان تيكوال تسرنت تسودرت اثني جاني وكنا نروح نغارو فري ذاكيا بلاش كشيني ذاني تسعه تمغليني على بعد ذي لكولنا ذوك غارفه زعما حدادي يعطيكم الصحه كتقارض زعما نبذو كان ما دينا الظروف بصح الظروف ما دوز الزلزله يا وناس يحس شطح يا وناس يحس خير لا دونك الظروف فنن مي كوميم كل يوم لا ستركتور لافذ امشي كسوا خدم سداخل دونك امشي ديفنا لافذ امشي دفنا نفسيتيس مثلا نفسيت بناد فلساس اكن سي هو ديالي وبحالي اكن سي هو ديالي واضو التجهيد تيصغلي لا ما الا نفسيت بناد شويه فراجيل دونك شي طاح كان غادي يدو دونك زعما ديالني في لا فامي بريميرمون لا فامي سا ان رول امبورطون خاطر لا فامي الا خنخمم بلي لا بدا مشى يكمل غادي يعيش هي ثوره فاش كنهضر هي نسقرا فال ثماشت كنا نكمل غنسقرا فال الموت دونك يا لوتو كونسيرفاسيون مشى ياخذ مغذي الدونيث اكنا ذا شا اكنا ذا النرني وكذا شاخذ مغذي الدونيث اكني السمزيه ثماشتينو دونك وفان بروبليم كي هنا الا دونك نقرا يون يكشم كان نا يغري تسكيني تكونسومي يا توت ان بروسيسوس امشي كيفدا ذوك نشتكي غمس حدادي اكني انزرا ذاكني اين هاث يقوارن ديس ذاكني التجاره كي ذي العيوف ثو لما كنا التجاره البطاطا نادي سوفراكين يالاس هاث دغا نتسافيت نسعى ان مارشي نسعى ويقاد اثني زنوزيون خدم ناس لا بوبليسيتي هكا اليوتنا Oui, bon, ça rigole généralement c'est les enfants qui sont dans la drogue. Bon, c'est que consommer plus le cannabis. Le cannabis, le hashish, on a la cocaïne, l'héroïne. Bon, certains temps, ça coûte cher. Regardez. Ça coûte cher, ils n'ont pas accès. Ça va les comprimés. C'est plus, c'est les comprimés. C'est le doigt, le doigt. C'est plus facile de procurer un comprimé d'avoir comprimé ou d'avoir la cocaïne à l'héroïne. Ça coûte cher, peut-être vous avez d'avoir. Alors comprimé, c'est n'importe qui.
Alors, ordonnance, un pharmacien, quelqu'un qui a un traitement psychiatrique, tous les moyens sont bons. Je dis le comprimé. Déjà, la preuve, le taux de comprimé qu'on a, ça arrive 1 million 487 73 comprimés. Par rapport à d'autres drogues, d'autres dures. سنمير ليوتنون هادو غالا غير الدكتور ثوذرت كنيدنا ثورة ليوتنون ليديا خاطر اسا تدرت كرا الصنفات كي اللهيو في السحشيشين معنا اين دي بوث نزار ذاني ثورة دي ثمتينا ذاك كان فيكوا لا دروغا كي فيكوا تيليد تدرت سي عقاشينا كي نا لي كاشي سي ان تريتمون ديال الصنفات نروح تروح نكونوا تكمتي اموضن يوكنا ذي ذاويه معنا ما الا يبوثي تسوفري النظام مثلا مذني يتسوغال توكسيكومان لا مدمن اين يعني عطانا كينا الهيوف donc je vais reprendre une phrase d'Olive Einstein. Alors c'est le premier médecin, donc professeur français, qui a donc constitué le centre Marmottan au courant des années 70 et aux Zaouia, الهيوف. اش يدي قارنتها؟ يقارن بلي donc la toxicomanie, c'est la rencontre d'un produit, d'une personnalité pendant un contexte socio-culturel. Très bien. Autrement dit, par exemple un produit stupéfiant, il a l'environnement ينس. Donc إذا اشتاقيني تاكل يجزمر أضيف كالهلاكاكين عطانا كينا الهيوف. ماد نفس مورثنا نكوني باغ اكزومبل نزرب اللي نسعى الجيران ندا يغدي تاس الكيف نعاون ما قال لو كانابيس قالنا الزطله دونك زيك تمورثنا تعدي كان فلاس دونك تاوينتي تصوحان سي النظام سكاريا كينا ان كونتيتي تاع ماذا كينا كيفنت دونك en particulier les jeunes à Guinée. شنو لك سي que en général c'est des polytoxicomanies donc il a ديك الكيف الكيف نستخدم داخل الدخان انا تعقشينا غينيا انا ديان ثيسيت دونك c'est une polyaddiction. نعم. Et l'addiction من مين غادي بلي العبد تاع هذاك كاع الهيوف quand il y a une perte de contrôle quand il y a une dépendance. Parce qu'il a un mkhallaf les âges simples, les âges nocifs, là mais là il y a une dépendance. Donc il est addict, il est toxicomane quand il y a une dépendance. Alors la dépendance, il y a deux volets, il y a un volet psychologique et il y a un volet physique. D'accord. C'est-à-dire, par exemple, il y a le kiffnia. Donc il y aura les signes physiques. Donc il y a des nausées. Il y a par exemple des signes d'hypoglycémie. Il y a des signes psychiques. Par exemple, des refus. Voilà. أين غادي نعرف سي ك نكوني ما نيتيليزي ان تريتمون. نعم. زي الوقت ثاني زي الدواء باسكو ماركيتها في لوردونونس. ما إلى لا فدني يسوفريتي اون دور دو كونتكست ميديكال دونك il devient stupéfiant. ذاكيني ديران لان دونك الدواوات صغورنا qui sont détournés de leur usage initial. Donc pour traiter les malades, ils viennent au travers de nos frontières. Voilà ce que j'ai à dire. دكتور ثاني ميرتينيك ادو على غير كمس حدديت ولا دكتور ثوذرتي في كي كذا ذا شو ثين لهيو فكيا يناد ذاك ما غيدوك السفاره كي عندي تاوين المضارات غاف تزمرتن بونادم تدوك هذا النقص لا بيرسوناليتي بونادم يول حالك شي نتزوار اول ديكس وذاك انت داني في كي غد لي سيني خاطر سام بلا شكو قال اذا غادي تولين اي قارن امكن زمر انفق
في الدريه كنا خاطر نزمر تنعس داخل الكخام معنا ما فغ نظرا غير تمتين نزرا ذاك ثمتي وثر حماره دونك امشي الساكيه يدي بوغا في الوالدين امشي يزمر اثفقني الدريه نسن ذاك نياتيا وقيلا يدفر افري ذاك ندخان ناخذ لها يعطيكم الصحه مدام مسيو كان دي تزواره يلقى الكونترول هكي هنا تقلب الدوزانيس تقلب يروح انسي تسويت الدكتور il a donné quelques signes mais le contrôle le bon contrôle c'est que تسير تصنضميه تحصل à un moment donné يبدل لي زابيتود الناس بالك زيك تروح على كل يوم يتلحق قروطها لي فريكونطاسيون بالك زيك تغمش تروح الكخام يوغ يتفا ونزر ندير ميلونش في الكخام إلا أنا غير روح تسوى دي فوا يطفر ميم او ميلي سكولا تفضل يطفر يخدمها لي دوفوار ناس دونك كما كدينا دي نوزي يا كيلكو سيني بوتيتر لابيتي سي سويت انشتاكي كان داين دي تبان سفلا مي داين الا نديت نفسي تيرقى نزرب لك لا ذاك الذي يروح ساعه ديال الحق لا دروغ كاين نزرب لك سوفون في الدون سلطابا في الدون قبل سلطابا باسكو ثاكي سي اون رياليتي دونك بارابور على لا دروغ نكوني دي لي سيونس سوسيال شنو نخدم نكوني اون اسي دو ديمينوي لا دوموند ما تفهم واش تفهم ضي وراش انسي سويت ذا شو تساوي طباياكي دونك لي زوتر سيرفيس يل ديمينو لوفر او فانو ديك التماره باسكو الحاجه ما الا غير ديسپونيبل هذه نيتو لك الدخان زيك نكوني مولانا كاين راح ويد دخان امشي نونفون اتشقاط يروح يود الدخان بصح وي انا لي بارون تكيف نزاف لي زيتود سيونتيفيك كتد براتيكمون 47% يقدر يغوا تكيف باسكو لي بارون تكيف بصح الدخان انا غادي يسرحي فو دير كو الى سكو دون بسيكولوجي سكو نابيل سيستيم ديدونتيفيكاسيون اتعنض زمرضه تعنض يون اما كان زعما تخمض الكونترير بافار دايوغ دي زواره فار بليزير تخدم لوي كذاك دونك ذا الزوغ تيكوالي لها تيكوالو غلا غير غاز دارني كلاقيه جوستومون اش تاقي كل اش تاقي نقدر نفهم دونك لي زيتود قالنا كي ابارتير دو لاج دو 10 ans زعما تخمض لا بريفونسيون باسكو سو مومون لا اجيرود ازمال دي فارق وين يلهان وين يلهان وكل ازمال ديني الحاجه كان خطر وتفغي غيرها دونك بارابور او بروسيسيوس امكي دو سي لو بارطاج امكي انا نشارك الحاجه سي لو بارطاج باسكو سي لو بوزوان هذيك الشم دون ان جروب يثرفعث هذا بارطاجين مي سوفون قاعد يتكيف زعما كاين سيض اللي تزواره تكيف فين شتاقي مي ثورة مازالك تكيف كاين والله مازال فيها سي سا لا ديبوندونس تسمى هي ان بوزوان كور الانسان يغال يتزواره يطالب الحاجه ني هذا يغال سي سون كور كي دوموند صا بلا غنشتني اما كان ذا فوسي سامي كان دارس الحاجه غير تيخصن دين يطيط ينتظر الحاجه تيخصن اما كان ما تفضل لك الساقي كانت تفاضي الحاجه حصرها يا ان انفيرونمون سوسيال جي دي بروبليم سي دو سويت تفاضل الحاجه في ديالك كي نغلي غالا بور ايفيتي لا ديبرسيون ديالي لا ديبرسيون مي مومونتانيمون you tickled, mais avec le temps ça devient autre chose. Avec le temps ça devient autre chose. تصور هذا الحاجه اللي خاص تبغي تتجدس الزمير دارها. يغطي كومان داين مدمنين طريق. فاش تلقى بنادم ما يختار الحاجه اللي يدوري فيس تختار اسكو الحاجه اللي اديس النهار ميلو تحواجها تيجنا خاطي. دغا مي لازم نورثنا خاطي. كلمه دغا مس حددي دغا لا غير كدكتور ثوذرت هذا ايني ديال نتسف غير غوردانا كاين غير الدريه كاين بوستا في كولسترول اي غير ميس كيف هذا شي كيبون رفولي ذاك كاين في كول نغا بث مراي وصي ميس سيني يكتشيني ولا كيف فضنا دوك غرفه زي كاين الشيخ نا ديجا الا يتكيف دونك امشي تبغي تفك النصيحه ان كاين ذو كذا كاين اذا قورن اذا نتسف السكين دي تمتي ثورا دكتور ثوذرت مس حداديه ينادي تزواره يفدود هاد المعنده سينا كاين يتسوغالا ضطان خصم داني يزمر دي السوق يبغى دي السوق سيمانيس ويتسافر ينادي دانيا يفدود سربويا دي جروب ونزار شتكي دانيا لا سيجاريت الدخان كيما ذاك لا يدميتي ونسقيمي صغارويات دونك يسعى سادير المضارينس سور لو بلان ميديكال دونك ليباتيت دونك كنشتكي تنتظر سوساف نقص السكناتين زمرات في الصلدية النقيطة كي دكتور فجر اشك جانا مزيان هذا يروح على الهيوف يزمر لا كيوريوزيتي شو قلنا ديكس
Sur l'index, ça peut être ce qu'on appelle un effet d'entraînement. On a le phénomène de Werther. Donc, il a été entraîné par un groupe. C'est pour un phénomène d'identification, donc de sublimation. Donc, soit de VVS, soit une publicité. On se souvient du fameux cow-boy pour la cigarette Marlboro, par exemple, au courant des années 80. Donc, un ch'tega qui est déjà pour le plaisir, donc faire la fête. Donc, utiliser certaines drogues. On peut citer l'ecstasy par exemple, au cours des rêves parties, donc avec de la musique et tout. Normalement, dernier groupe, le kiff, soit avec la cigarette ou bien le narguilé. Et ce qu'on devrait aussi savoir, c'est que on a des kiffs ça. Ce qu'on appelle chicha, c'est l'équivalent de 40 cigarettes. Les cigarettes pour la durée d'une heure de chicha. Ça. ما تيكون سمح لي دكتور ديز مع وريك سمح لي ديال يعني تيكون الشيشه كي نتسافي تولد خامن دونك تا وين تيد الا ما كنا دينا تزوار ما عندنا غد الزوخ ونزريا هذا شو المضارينس الشيشه يا كيني كنا غندا الجزائريين تنسعيره ça vient de l'Orient plus spécialement sinon تلازك ماضيه mais c'était réservé ديال القهاوي برا ما ماشي ديك خامن et puis de la ration je sais pas comment appeler ça une élite en général c'est le milieu d'une musique populaire قناص القعده donc تغيما تقسم بويغاراسن ça facilite un petit peu la production intellectuelle mais c'est vraiment très restreint. Donc, la Guinée, c'est ce qu'on appelle une consommation culturelle. Mais, au Saoumara, qui est Khaman, elle a mal raché. La chose que je veux dire, c'est que nous, des pathologies psychiatriques, comme ils peuvent faire partie d'une pathologie psychiatrique, une complication d'une maladie psychiatrique. Par exemple, au lieu de il préfère s'adonner à certains toxiques. Les effets secondaires ils sont mieux tolérés. Dans certains pays, donc, les drogues guinéennes s'utilisent une tête de doigt, mais toujours avec une ordonnance. Bien sûr. Alors, ce qu'on appelle aussi, on peut citer par exemple le cannabis médical, c'est interdit. Voilà. سي انتردي بصح هذا غادي قلنا نزار باين النظام بصح ولا النظام الهوا ولا كي خاص ولا ما تنط دي تزوره ذكرى دي سفر الدواء معنا امثال ما يسخذ مثلا برا القانون مالوغوزمون نضمع هذا دس انت لا ريلين زويرين النظام التجاره كوين يعني انا كذا الدواويه كان يوم وطني وكنا ذي حلو معنا غسكي برا القانون تساوين تنيد بلا لوردونونس كني دنيا دي تزوره لوتنا ليديا اخذ ديما كي التجاره كي الهيوف يغال داخل ديميكس عن النظام نيخ تدي تزوره الا وين تزنوزوين الا وين تتكيف نزنوزويت الا وين تني فرقا الا لو ستوك ناني دا يتجان ايوا كنا تنفرقا نتصل الصنافات النظام نشتكي اث بلاش كاليوتنو تفهم سي بور سا دو فامو غورنا هاتي وكنا اتوض مع لا سورس بو كذا كيزنوزوين فكانتنا سي نورمال با يعني دي جون سبيسياليزي دون الدومين كي بعض اصحاب لاكتيف يخدمن مي كومام يوعى صح باش تصوت على التيت هذا قلوي سي با ايفيدون نعم pareil, tu as parlé des enquêtes, après les investigations, on arrive, on t'avoir. Il y a des gens, on t'avoir. Il y a des têtes, il y a des grossistes, il y a des fournisseurs, il y a les consommateurs. Les consommateurs qui payent, oui, qui sont gagnants, parce qu'il y a de l'argent qui entre.
سكشام دي زريمه سكشام ذبح ذبح ديك الحرام يعني واسل حرام سكشام بحال وزريره الضريمه وزرب اللي وليك السنه كان يدوروا يمانيس انت يا سيدي بلا كي قال بسيكولوج c'est une fuite c'est une fuite de problème نعم تروي دي بروبليم مشاكل تروي auto destruction c'est هيك مانيس il se détruit à petit feu les drogues la cocaïne on a شحال l'héroïne la cocaïne 4 kilos 922 grammes vous imaginez 5 kilos c'est énorme bien sûr تقصيص l'héroïne plus ou moins c'est 296 grammes l'héroïne. Mais plus, c'est les comprimés qui font la tasse, parce que c'est facile à procurer, c'est facile à dissimuler. C'est facile à consommer. Parce que la cocaïne, il faut la faire, il faut la sniffer, il faut la piquer, piquer la seringue. Ça demande quand même, je suis Oui. Je pense que c'est une affaire de disponibilité. Un produit est disponible. Voilà. Donc, il y a le coût. Donc, il a chemin, mais le produit disponible c'est comprimé. Qui est utilisé. Ce qu'on pourrait dire, c'est que donc, la Yofaga, donc madame venait de nous citer. L'héroïne, par exemple, la gravité de l'héroïne, bon, il y a le produit en lui-même, donc on a le risque d'overdose, donc de mort subite. On a aussi les problèmes d'hépatite, d'HIV et aussi d'autres pathologies qui peuvent être transmises par le matériel. Parce qu'ils utilisent, soit il est sniffer, soit avec des seringues, donc t'injecter. Et le produit, il se passe la seringue, donc mais il y a en particulier l'hépatite C dans l'HIV. Donc il y a une contamination. نعم وذاغني إمجاين أنت زمرت عدو كذا نشتكي عن دكتور ثوذر تتقارن ذاك هاد السبات هي السبات ثم قرانين إدي خلقا أطن الكونسير ديال الشتا بونادم الهيوفة كينا الدخان يسعى الدورة ذا مقرحان دقويا كي عن دكتور ثوذر donc le tabac, le tabac fumé. Ce qu'on peut savoir, c'est que ce qu'on sait, c'est que il y a 400 substances. Donc il y a les goudrons, il y a le monoxyde de carbone, le CO, et l'un dernier, les aromates. Donc les cigarettes aromatisées, le goût à la fraise, au chocolat, mentholé. الله يبارك سورة كنا كي تصل الصلاة تصل وايد. Donc c'est des maladies cardiovasculaires. Donc ils auront beaucoup de maladies تشوهالنا تمزين تبوشين. Donc il y a aussi d'autres complications comme le cancer du cavum, le cancer du larynx, du poumon, qui est quand même assez fréquent chez nous en Algérie, à cause du tabagisme. Ça, il y a aussi l'autre risque, c'est le tabagisme passif. Donc هذه اللي يونا مثلا تكيف كخام ما إلا دخل بخاميس هكذا واش تكيف يدس. Bien sûr. Donc il y a aussi ce volet. Donc اللي قد نسفهم ذاك ماشي ذونا كان يتكيف الدخانة وني تسنى دروغي كدورني مانيس أثاني يدور ولا ذوي قال إذا زين خاطر لن خاص ولا ما تصيم جايني دي قارن ذاك وين كنيك تكيف تسويز المضارة وكثر معناها ثاني ولا ذوي قال نظن تنطيد باسيف محسوب حازيتن معنا ماشي من كنت تتكيف هكا دكتور هكا ما تشامينا الا واحد نظن انا الهيوف ما تيديت لي كونسيكونس بروفيسيونيل على شحال خدمينس دي كونسيكونس فاميليال بيان سور ويتي لا تبدا دارت واش ولتيس يسكري دي بروبليم واش ولتيس لا كنت دونك لي كونسيكونس سون ا ديفيرون نيفو دونك واحد يمانيس دا مزيان يتواش ولتيس
ابري بور توت لا سوسيتي دونك إمارة ثمورت دونك المضارة توشي ياكو إيمايلين ذويض مزيان دونك مزيان تمورت نعم قارد بلي لي جون سي لافونير دونك ثمورت أني ذا وحضر نار المزيانين ياكو أمي مزيان أمي مزيان أمي مقارنين ثمورت في حضر نار أغارفيس وتجي الدارة نعم افيكي ذوا كي دي سويا انتو درتنا سويا تزويلتنا ايثوا شو تعرض بوغد ام جي دو بسيكولوج سي سيرفيس لمن ضاني اكا يوكل دني ذاك تمثلتكو تعني كان يون اثن تعنايا ير كل اما هاثني لي ان شاء الله هاني لي منين الخير هاد نفكتي فرث ايوكنا نستنقص هذه ثلث تكيت يعني قض واسا مسح حدادي أنا أعطيك الصحة زعما كان عندنا عارفين يدينا الميدسان يا دي زيتود هناك بارابور à la cigarette jusqu'à 3000 cas de cancer de poumon. C'est قحال من 5000 قال يصير اكسيدون كارديوفاسكولار. لو ام اس تقارد بون ثورا لا 60 مليون يكتب مثلا سلطابا ناسيونال ديسي 2030 تدرك قحال 10 مليون. دونك بارون il faut dire que يعني كتنيض اكروث بوساكي دابا فات وزكا بصح دونك الا غادي سوفغاردي ديجا ساكي كان ثاني كيف ازكا غادي يغرد دابا فات دونك اسكي يفك ثوزي الى عمرينس على عمرك فصار بكيلا مي تروح ياك شعر غورس تزاد بكاش تاكي كان تساوي دايره هي نو خيرك تسوفر ولا كي قال لك اكوا سا سير دو فيفر اون بون سونتي سلموك ولاكي Mais à quoi ça sert de vivre en souffrance? Parce que mais là, tu me redonnes aussi donner fait toujours la souffrance, la chimie, sur une ثبتت surtout si خيار. يعطيك الصحة هذا نشتكي قوارن خاطر إلا وين يديتك ربي نقارد مرحبا يس أساكن نتكسك يغوف مثلا أساكن الحاث مسنير إلا ندواوين لاني مش جايين أما تنفسي بعض وقدي توخصن تزمرت معنا أيام ذان اي غرا تعوض ايمانيك فوسيك سلهلك تدجوض الى عمريك ودي ثقره سكريد ندما معناه ندما اني مالوغوزمون دي ثقره وتنفعها تنفعها ثوا شفتو كتساينا تجدر راوي كتجداينا سي تسويت ومن بعد دي بروبليم دون لا فامي ما كتقال الهيوف باسكو دي فالكش من الديلير هذا تسوي لي زيستوار لازم حر ذا الخوف كل يوم في الحساب التنفسي انا زار كان بليك الى قلنا سي مشطح سي فري قال لي الى اون فا سوكوبي la chimio, la sensibilisation, mais au fin de une génération un سنقص l'offre نكوني ضعني toute la société تسنقص la demande نكوني زعما ديريني المود فونكسيونمون chaque jour اميك اثاو نضراف اكن هذه كونسيرفي دونيثيس اتنصحط الحاجه هنا باسكو زعما بارابور لي دروغ ainsi de suite ça commence par des petites quantités. Oui, bien oui. كتيت في البطل. Bien sûr, بطل. جوستومون تقدم مسألة مش نكون هكا. أكيد عاوزة كتيت في البطل. حذرث. سي فري لي جون يسا 11 سنة 12 سنة في كاسيد بطل ونبقى نستنى انفستيسمون. كتيت في كاسيكي بطل، اسكا بطل، اسكا بطل. ومن بعد شادي تزرنا الغوري. Oui, حذرث. Justement, des parce que mais là il est disponible. C'est des cas surtout dans le milieu scolaire. إف كي ديكارو إف كي دكا والله لا ولا تسوي بطل. بصح. On va dire les choses لكن يلاقي الحال. ترى وين يفعل يدخل الكوميرس أديسك شي مدري ما يدخل الكوميرس النظام. مي نشتاقي كان صدي تروي توني سوسيتي. سي بور سو دوني دي ولا يسعى النظام التجاري. إيه on est conscient ترى كل يوم نزري على لاندي سيرفيس كل يوم قلنا مي أنا كنا يضر كينو فقراء اختاروا فقراء توت لا سوسيتي باسكو ومن بعد ميم وين كيزنو زون ثندي لي بروبليم. وين كيزنو زون ثوا شفتي سوت قاذره. لونتوراج ينسوي قاذا سي فري يسكش بدي مان. مي أكوا sert de vivre dans un entourage pourri. إذا من الجماعة نقول خاميه. إيش وحدك ذي لا سوسيتي. نكون وفن لا سوسيتي نا أنا مقرب ما كانش دي الأمان ما كانش دون لا بون سونتي أو فن ليكسبلوطاسيون هذا كي كان أجرو ذو السينارة أسنمر بريك حاجة كي توش أصيو تيكات. إلى قال زار باللي كذا نيا بوكو دو كريزي كذارون. لو درام دو لا بروميير بريز. Exact. Ça veut pas dire ميح.
يتوشاتي par curiosité ما كدينا غير جون اتخمم توت ان درام تروماتيزي انسي سويت ساكي مشطح اسكدي مغرد غاوا كي غادا حريشين ديالو ديالتنا نفك اميك نغا نمسلاي نغا لي ميكانيزم نا سوا شو انزمر اهات انسي سهل ثالو فكي ورشنا غير كنا تفاهمن وكنت لكن ثورا خاطر تيكوال مولانا السلني ميتسنا نداوينا وال يتكيف نا يتابع فري ذاكيا دونك كويس كتشيني غيغار كتشيني وطول مضارك وتلقدر دونك اهات نظم على تقارد نفك امي انا ندور لك دوره شكي دكتور فوزات يساعد اش ديالنا يوتموس ناوث بروفيسور بيدو بسيكياتري تقارد الو دينا اسميت فرانسواز دولتو تقارد بالبرشاد اضرب بيض كروت الو بور élever un enfant il faut tout un village كنا ضرب بيض لوفان الى قصد درت كامل زيك اكيد نوفا نكون تواشل تاع مقرص الا جدنا الا لعمومنا الا خوالنا الا الجيران تكينا كيتربى اربعنا ديالك اكل ملان او يوفان اتشغل فاميل تاع الجزائري امكي ثلاثيك دونك يفا يفوار اون سوليداريتي وسي قراوي ماشي وين ماشي ذمي الجاري ولا ذمي ما إلا يكشم ديال الهيوف دونك ادير سواسني زعما ميك هذيك يكشم خاصو يكشم مراميك مي ننطر راه قلنا الا نحذر ونحارب في الناس فاش كيد نهضر اسكي اي مولانا خاطر تضرد دكتور ثوذرت بصح كنيه كنت نتربا كان لوتنون ليديا كمسح دادي بصح زيكني تا واش تمقرانتيك تربينا مغار الجيران الا بعدا الشيخ كان تينس القدارين سمعنا في كوال ذاني السماستين ظهر ما دارياني غيكيني وتعذر الحق بوش الزر في الساعه وكانت تعقد غف من السنه ذاك دونك اهات نكونياس وليني شبانتي كذا انا عارضه نكس اهات لي زابيتود كاين ديري ايوا كنا هاد نربي تسوثا الهان هذا غدو على غور ماليوتنو ليديا الى ذاني اد نسمحتي ودنا مسلايو كذا تولين لكن امذا كي اكتفرنا سنتض لا دروغ ما دغلين كيقري فسنون بلا شك خنويا استومت الناري الموسن ايدي لهان سي مذنكيا ويبود دانا نسمحتي هذاك نيا مذنكيا تكوال بصح خطر الى القانون دانيا في بيان سور كلان سبيسيال تمثال تاكيا معنا ديك المسنكي دانيا تيلين تيربويا ايوا كنيا مذنكيا ماشي عقبه معني وكن اتعاونن امشي راديو غادي تسير امن تامي كادني هكا دي فانغ لوندريناج كاين فوالا مكدنا ثولا bon, ça le téléphone vert, problème. Ça a des cellules d'écoute. Sur celui-là, ça a des cellules d'écoute. Ça a un problème, يتكيف لا دروغ زعما يسيو لا فاميل سي ما سبب ça rapproche un جال بغاتي تسلي زعما يسيو اللي انونيم في l'identité ناس انت on cherche pas en français midi 14h genre on prend des renseignements نديرو حرصان نديرو on le prend en charge il y a le psychologue il y a l'assistante sociale ça peut se régler au niveau de la cellule الله يبارك هني يسلك ما moyen تينطلط il y a le psychiatrique les centres d'accueil des noms docteur le centre d'accueil d'intermédiaire. Les centres intermédiaires, c'est à eux de prendre la suite. On va nous essayer de voir que c'est grand. Il y a une thérapie, les hôpitaux. On a des hôpitaux spécialisés pour les intoxications et tout ça. دكتور ثوذرت سكون شتكي تيدي لها والموسى كيقيلان ذي تيزي وزو نتاذيون الموسى ديالنا هاث سكناديا اما كني داني ادلهوني كسي مذنكي تنتظ لا دروغ. Alors bon, je tiens déjà à dire le mérite bon, un grand mérite revient au professeur Ziré d'avoir pu déjà donc, ouvrir ce centre, donc centre d'études, de recherche, de traitement des addictions. Donc c'est un centre qui s'adresse à tous les Algériens qui présenterait des dépendances aux différents produits toxiques. Donc le centre عندنا donc Madassen. أني دي قلنا دكتور
l'hôpital du centre-ville, donc Nadir Mohamed. داخل السبيطار وانتيزي c'est une unité de services de psychiatrie. Donc la prise en charge, on a deux types de prise en charge. On a une prise en charge en hospitalier, en consultation externe en ambulatoire. Donc de leur propre chef, de leur propre volonté. Il a il a motivé et volontaire. هذه ليفغا هذه ليفغا خاطر ونزميرا نحتم في اللاس يون مو يفغارا هذه سوالي يفغارا هذه تبع ان ثيرابي دونك لا كور 21 بوسان دونك ما ديكش من ردينا انت كاسنا تريتمون دو سبستيتيسيون دونك الدواء غاثني يعاونن كنا تحبسن له يوفني السنه كان خاطر ريتا زواره ماشي داينك سهل ماشي داينك سهل دونك اي بي دي راني جماعه هذه لي كومبليكاسيون دو او سيفراجني بروتال دونك بنادم ما يحبس البرودوي دون فاسون كنا افتيكلت يجمع هذه دي كومبليكاسيون ميديكال دونك كنا تعاونيت افيك دي تريتمون دو سبستيتيسيون نعم il bénéficie aussi d'un examen médical, donc avec un bilan sérologique, un bilan cardiaque, des échographies abdominopelviennes, les organes, d'autres complications. Et la durée donc, donc, on a des travaux d'occupation, on les occupe. Donc, on a des livres, on a aussi des entretiens individuels avec les psychologues, aussi avec le médecin. On a des réunions de groupe, donc on constitue des groupes. اديني ليكسبيريونس ناس اديني لي زونفي ناس هذا شي كفغا هذا شي دار غورس اي بيت اوسي كل يوم ايفاسي يعاون وازنا سي في كل كورج وازنا اي لي زونتراتيا يعني بيان سور ils sont animés par un psychologue. تنمرتي نيك دكتور ثوذر يعطيك الصحة. هذا سميتي كان ذاك المساكين ماشي تصايقي مي قلدي دكتور ثوذر. قلعت ولاد يسقواس قريب يسقواس ويسين كومان. بارك. يجي نخدم. نعم. تصنع أكثر ثموات موت. تصنع دردينا. بيان. تنمرتي نيك. Voilà donc après ذاك نيسان la volonté, ça la motivation. Ils sont éligibles pour une prise en charge à Rwanda. ثاني مرتين سي بور سي هاد النقار ذاكني هاث ويفو ثواره اويد كان مذن ادياكويا ذاكني انا كيخدم سي فاسنس المضاره في المصليات ثني ذاكني المساكيه وكاد مرا اذا لتورين ديون لو سونتر ناديون اولموس ايدي لهان هاد تعاون امذن كي كنتظ لا دروغ يناد دكتور ثوذرت يناد ذاكني ذي مذن ايدي تاسن سلفغينسن فقط سوا شي خدما قصدند المساكيه يوكن أذو غالن أتسيدرن أمنيتنا أمي قاد نظام دكتور ثوذر تينا ديوثن تربع ثم قرات إديلان ديال السونتراكيا ديما يوكني أذبدذن غار ثمان قمذنكيا أسندون ذي المندال يناد ذاك ناس نخمن لي زاناليز تنساعدين لي راديو وكنا نزران ما ذاك لا ونطرارانا ساعنا كي الحاجة ذي الجتسنسن أما كنا ذاني ثنا دي مذنكيا ماشي داينك سهل ندي تزواري وكنا نحبس الدخان نغلا دروغ وميثود رد ذكواليك ثنا تيكوال تبان ذاني لي مالال ديال النظام معناها كون ثنا ذاك نتكس نسواش على ساعدين الوقت نسن الصوازم تنجمع عند اير كليه غاني اثنين كل يوم يهضر افيغ فلاني ناس ذينا ثناد 21 يوم هكا ازال 21 بوستان وبلاش هاث لي سونتر كي دانيا فكان لو فروين سندقنا راه خاطر اطس دقمدان امس حدادي وغالن تيديرنا من اثنين غامي قاد نظام. Et c'est tout à fait normal parce qu'il a un programme bien étudié, il a pris en considération tous les facteurs donc
كذا كان مقرن ما كدنيض سي لوكيباسيون سي لا ميم شوز ما الا يفد ديما يسول شويه يخدم دونك ميم الجهد اللي يخدم هذه ورا علاش غادي حارس داخلي هذه ورا نشتني دونك سي بور سيت ريزون ميم لوكيباسيون ميم في غواردان كلي فاني لا نخمم مشات نوكيبي سون دي لوازير هذه سوغيلات بور نو با اونتري اكزاكتومون بور نو با اونتري دي فيداكي جو با اجوتي ميم الى قنزر اني غادي يصرحوا قالوا ذاكي يكوبري لي كود سوتياكي كان نخدم نتورا يفو دير انا راه كيتروحوا سي فري روح هذه غارمي اش يخدم ذي فارا ما يلولي شي ذاكي عندك لا بصح الى كنقلب في الناس دونك ان بروغرام بيان ايتوديي اوتوماتيكمون غادي يعاون يا توجور لاسبوار خاص يسكيف بوندون دي زاني يا اون ايكيب مولتي ديسيبلينير اث يعاونن هذه غادي يخدم الدونيثيس هذه يكمل الدونيثيس هذه يكمل ثوثارثيس اكن غادي يخلق ثوثارث ايوياض سي سا لوبجيكتيف انا خاصك ما نسنوسي هذه المويا ابسون ولا شي ثاني نظن ولا شي ثاني ايش نفهم ميسنا في اللي لا وهذا شي خدام Il y a un problème de limite. Communication. Il y a un problème de limite. يثمرث نمشي نتربي. هذا تابو. سي تزواره استغمض لي ليميت واقي كان ذاكي كان الحديث. باسكو ما الا تصرح ذا سيوان. خلاص. اسكو سي تمزي ناس. اساس كي غادي يكملوا واش الانتر ديال ما كدير لا سوسيتي. تو اي بيرمي. قاروس واش لوبسيون واش ما كتقال لي فران. يحبسها. دونك كوم بور لوي كلشي ناس كلشي يزمراتي دياوي كلشي يزمراتي يخدم يا با دوتوريتي مي ما الا سي ثمزي واقي خاطي واقي هامه واقي هما يفا انكور هذيك نقارس نقارن كل يوم بسيكولوجي لا سور موا هكا هذه ديري لانتر ديني قارس ماشي حال ولا رافدني يقاد وكذ يماني سد خلق ميكانيزم سي لا ريليجيون زعما دانو ميم الدين يحرميت فوالا كي با كرويون يتمنى يسعى على القناعه على الدين اللي كويس اللي فاب بيرسوناليتي اي بو با سوربونتي لو بروبليم الحاجه غادي فريلين سداخليس ميم القوانين تولي لانترديكسيون دو فومي دون لي بلاص بوبليك دون لي زيكول الا كلش قانون كي والحل لا سي جوج على فوس معنا ويدا شراتي اكزاكتومون جانسيت ميم باسكو دي فوا نهضر كيف نهضر في الطاب انسي دو سويت لا بار دو لا فام كونش تاكي إلا قدني نبليك لا مير بوساكي لا مير وز كذاني باسكو إلى جون مزيت يفون كونتريبيوي ساغام داكولي سا فلونسينا ساغاين تستي ثورا فيري ذاك كنا دبوض ماشي كاع نكمل الدونيث تصل الحوايج دونك يا توت لا سوسيتي واشولتوك اكنت لا تسكي ديال البروبليم باسكو ما الا غيتصدر يوان pour nous c'est beaucoup mais c'est beaucoup واش كاين سؤالين يسهل يوعار دكتور ثورة نقول اتصل الصنافات اللي نتف من مسليد كان غا في الدخان ظل الصنافات اللي تسناها سلي كولور يشبحان سي سماوني يشبحان يكسعان لي زاغوم داخل لي فخوير كل معنا تدر الكوالي ثنا ديوث لا سيجاريت اثن ساعه وقارنا 400 نا 4000 يسافرنا كي من قازم على سنين ذاك السم غف في سودرت بونادم كان قيم ديما ضاع في تمثال تاكيا لشيت نام انا راح تنزل ضاع طورق تاكيا ديما لما قلت لنا سهام باتو اني ذا غد حاوش كرا تفاصيل دعنا غف تمثال تاكيا الدخان لك الهيوف الدخان ماشي كان يطرون أمذان إث يتكيفن إمي عناف ولا ذو ذاك يتسيلين التامع بذاك يتكيفن تحازيثا ثواغيثيس. Et ce n'est pas normal qu'un fumeur en fume un non-fumeur, qui lui doit rester un non-fumeur absolu. Parce que quand vous êtes non-fumeur et que fumez la fumée des autres, vous n'êtes plus un non-fumeur absolu. Vous êtes un fumeur passif. Et fumeur passif, c'est... quand on est un fumeur passif, on s'expose à un risque. Peut-être pas avec la même gravité que le fumeur actif, mais on a un risque de développer un cancer bronchique. إموسناون ينوذان دي ثمثال تاقيا وكذناد ذكوكن ما ذي قلا عمذاني كيف 20 يقيروا إمذانان يلان تماس تشمون بويس أما كانوا الذين اثني كيفن أزال 5 يقيروا ندخن باسكو لما ندير بازن ما مثلا وين
قرام ديال الحياه تيتكيف مي لا بعض الخميس الخدمه تيتكيفات انا اثيكات دينا ريد مرنا اثيكات تاوش فنشني توحيد ربي كاين قرام السوق الحياه وقرام كيفه ومهركه مثل كاين الحاله كاين ومن ترى تاس بارابور ولا كاين تكيف النطاس تشوف نتايا زافالي هنايا 30% نيكاتين لو بيبي لونفون 70 نيكاتين يفيش هكذا يروح لك يروح دونك كيكو طون سيدرو يخمج قلت نتايا ما تاش بالك أجيرون الدخاني وعرطاس يصوض مذان إث يتكيفن غير الموت ناخذ ذات نبلع الفنا مراتج تزمرثيس الدقس تغاوسيوين أديا في منيس وليزميرا راثن تيخدم هذ غادين يسمك ثايد صحينس إث يجان يقارس سوس حسف غاف فسمي عيد بالجواغ البلا سفوسيو أكيف الدخان ذوين يديقلون صدق سبطانون سيارة سنطان الجوارح ناغن الجهاز أنفس أني ذا ريقل ومذان أريد تنفيس راه كنيلاق أما كان الخلايا يتحارفون غاف الجهازاكي زمرنت أذحف سنت غاف خديمن سنت ناغ أدفنينت أيني صعبنا طاس ذا الكونسير يسوى غاين مرة الجوارح أنفس أما ذي شنفيرن إيلس أنزارن ثقرجومث ذوي نظام وبعد يصدق ما نكون زميلي قد يسد زكزم عندي زميلي كدير النفس انا كوني خدمه يعني نقل الزمان نسقني نفلا كذا كاين باش ندير الاسباس كذا الشنايز مثلا ومن بعد نوالات يعني نقل نوفا مقر يدا يزكسان ميديال سيس نخدم ثاني هو كايني باش هاديتش كايني باش ادير النفس هي ما نكون نساء كان تجمع وقال انا هكذا كاينين الناس واقيلي فنخدم الحاجه كاينين قرايح فين نتا نكون لازم نكسب يعني كنا نداك انت رجومتي سوف سيد نكس باسكو يتشات كل هذاك ني هذاك طون ديري الكونسير طون ديري يزرع ولا شي شي في أكيد نزراد توريق توزر ليس الدكتور تودرت نزراد أم دناكين نزراد أم جي كذا عني دينان ذاكنيا وينك نكت كيف الدخان العوامي كي كسنا دير كليا تاجر جومتينس مالوغوزمون إنك نتسيزراون في رافلاس يوغال ولاد الماكلة يتسيت سوتيو ويتنفي سارة دونك أيام ذنا عرف بوضي مانيك سوفوسيك غير المضارة لحقد غير ثقارا دكتور تودرت مولاش أغيليف ذا شوي نزمر أنف كسادة النصايح أما إي مولان أما إي المزيان يكويم ذان العامة إيوا كنات بعد نعرف فير فريدك أين نزمر دنيني سيك un plaisir d'un instant peut se transformer en une tragédie. Qui fait Garo, il y a un homme qui il y aura des squassons, ثقيرين سداشوت الصحة ينسى تروح. دونك أماكن نزرع الصحة ذاك الروج. والهيوف تاوند أطان. أتحضر الصحة نسن أما إيمان نسن أما إمولا نسن أما أراو نسن ثمورثنا تحوج أراويس هذه لنا استجمرت إمارة يلاق الغاشيات بعد يبردنا كينيا فوالا داك الشيء كيف غازن الدنيا دونك أوسي لا يمكن قرات ولا لي كونساي أظهرني وراش يوراون سن في لي ميفي لا سيجارات لي ميفي دي دروغ داش زمان تداوينت مايلين الحق نوراون سن لا دوليسونس يعني لا قرا ديالي شغل مور نعم كما ما كاين نزرا لا بيريود داكين ديفلوبمون donc de la personne, elle est particulière. Il a قاس نروحوا العقل، لا قاس نسل، خاص عارضت إلا قنزرة شغار فاشو et savoir passer l'éponge. Il faut savoir pardonner, mais toujours être à l'écoute et être
à la surveillance de nos enfants. تمام دكتور تودر ذي العناية كشكا ديما كخدم ذي سبيطار ذا جاي يتوخصب ذوك تناكي العقل ثاني ذوك ولك إلى قمذان أذي حارس تزمرتينس ديونو باروج غادي في ربي سبحانه أين يجي في مرحبا يس معنا ولا قارا أمذنا ذياوية إيمانيس الهلاك كتشم بلا شك هات الدرجة تصن الحالات في كذاك أمذان مراد يس أرغورون هذه زارد نتساني السبا بطانية. On ne juge pas, le médecin ne juge pas, on n'a pas le droit de juger, d'apporter un jugement. On ne condamne pas aussi, on est là pour les écouter, pour les soutenir. Même sa réussite, la réussite c'est un stade de la phase du traitement, ce qui est là. Donc les différentes phases, donc certaines techniques d'entretien, ce qu'on appelle les entretiens motivationnels. نصدها رازنت نتعاونيثن أسن نجارة بريد لكن أتشون له يوفني وكملن ثم دور ثنسن. دونك اش نخدم أسن كوراج نصدها رازنت الحوايج ولينا راه ما قبلوش نتجارى الحالة نتوالين. نعم. دونك ما إلا قد يغالى الخدمة ينسى يغالى الخدمة ينسى يفارو سيري لي ليان لك تواشولتيس هذه سيولي مولانيس هذه يغال شي مولانيس هذه يغال سخاميس هذه يغال تودرتيس من سمية فوالا لا ريانسيرسيون اي ريسوسياليزاسيون. ان شاء الله ثاني مرتين يا دكتور تودرت مس حدادي قوال انتقرا الند ذاك اللي تمثل تلقى تسوي المضارع فين يكتب عني ربي غاف تواشول تغاف سمتي غاف سمور السومه. يعطيك المصحة ثورة قد أدرس مثيكاني ورش نغي ثلاث باسكو سي ان فينومين ديسناث ماشي سوينا كيضر اتسفقنض بلي كيقرا كتمغرض ذاك تمزوارث وماشي سوينا كيضر تروح ضاين جروب كان كيقبلن باسكو كان كيقبل ان جروب هو كيقبل ان جروب اكي وهنا الحاجه الهام هكا اي بور افوار ان ستاتيو دون بارابور او ستاتيو تهضر متركه في لي مارك الا كتزرب باللي لي زيتود سفقنتد باللي لا ميم مارك دريني اكسلوزون دادي كنتي داكي سيل كي برودويت داكي هنا الي بلو دونجوروز même si c'est la même marque mais في الحساب les études شو تفكت elle est plus dangereuse par rapport à elle هكا il faut pas y aller اي نديري اش دريني مولانا ظفره ثراون صح مو قلت شو حوايج باسكو لو مونك ني اكسوصالنا ما يريون دون لو مونك il est dans le besoin هذه مقلن دا يطف او فن ما يلاوس ما كدينا الدكتور ما يلاوش لا كومونيكاسيون هذه قلب ويا اين تاز ديسلان مي سا ديبون واز ديسلان دون لاج دادوليسونس ونزرياره نعم ونزرياره غاشو الجروبني انا راه هي الجروبني دونك لي بروفيسيونيل معناها لنت الحالات اللي ظنني ذا مثلا في كوال ذعني تدري متى في كوال السخسره خاطر ذي مثلا تنتفض مولان سن بيان ساعه ندري من ساعه لي موان معنا تغنى فريدك يا فريدك تغنى فريدك باسكو سي سا لا كومبوزونت بسيشيك لابسونس ليش تاكي كاين لابسونس دي بارون لابسونس ولا يحوج لا كونسيديراسيون يحوج واز ديسلان ما يلوز ديسلان راه ما ورث هذا كان كيدريمان دير ثام ديت واش ديسلان ولا شوثي ولا بالي كي تيكزيستي واش ديسلان عيني في قرحان عندها ثاولا باسكو حنا ناس كضيوني مليار نكون تسخط ديال حنا كاين في كاين حنا كاين تكا مليار يعطيك الصحه دونك يا اونيكمون اون شوز parce que même des mouvements associatifs depuis longtemps خدم على الكواشتاكي لي بروفيسيونيل انوار الى نصقم كان نخدم سو كون ابل لي كومباني دو بريفونسيون يعطيك الصحه اي مكادني نام كومون كان المسلاي كان سوا في غير سوصل كان في غير اللي كان تاع لافورماسيون باسكو لا لافورماسيون de la prévention. Il est le changement, on va travailler les comportements. Voilà. On va travailler ce qu'on appelle les émotions. Il y a des techniques d'animation
استخدم غي ورش هذه يحس كوم سي ما كان اللي اتاد دونك لو مومون اللي ما ستوش التنفسي كوم سي دافا فيفر لا سيتواسيون هذه لي الكومبورتمون باسكو لانفورماسيون في لا بارتو زرعنوك il y a des techniques pour le changement le comportement ينس اللي يتكيف هذه مقول وكذ il faut attaquer les émotions ينس il faut travailler شاديني راهو فن ثواشول تتصقم وفن تفاذوك سواين اللي هنا راه يلقى كنا تبراسيزيا بلي كي كنت كيف غير هكا دونك سي بو سيت ريزون ذاك الذي زار قبل هذا يروح ما يلي دون سيتواسيون ديفيسيل هذا يروح كذا يتكيف هذه مقيم يمشي يخدمون يتكيفنا راه كومون il a fait le passage de l'adolescence ينس sans avoir des comportements à risque. يعطيك الصحة. يعطيك الصحة مس حدد ليوتنو ليديا ديما ذي النصايح يوجد مرة إذا غادي سوالين. فوالا يسعى الحق علينا ما ويا دوسي تسيسن كراونسن نوتي تاو دو فوار دوريونتاسيون سن الصح انا شنو يخص ماشي كندير من كان اخ بور ديباراسي واحد كان سوسم فكاخ ما تحاولش تهزري من اخر سون كونتي نو سي با سا سي دونك كون تو اصلا ديما سون كونتي عندها ثياوي صح سيدي باوي يسون ابسون يسون فيش واش عينا هذه سامز ساعات قيمه قخام قي زياده قخام توني كوم ان اوبجي كان يضربن ينتيغليغ وغومبليغ لاغجون دي راح لو شومان بصح لا لا دونك sur le plan de la sûreté nationale on fait des sensibilisations نخدم السحسايه كي غاشي صح لا كولات نخدم لي بورت اوفيرت هكا تو طون نهضر لا دروغ سورتو لا جورني مونديال لا دروغ لو 26 جوان اون في دي سنسيبيليزاسيون بارتو نصح كاع لي ولايا لي زيكول نهضر راسن شوف لا دروغ ديجا الي كوا كي تخدم ديجا لا دروغ هكي ماشي كلانديس يا دي سبيسياليست بيان سور dans le domaine, il y a des chimistes, il y a des laboratoires. Bien sûr. Alors, composition mais les faits. عندك تساويش ما الصويت ما تشط عندك تساوي كان هذاك خاص قرايك خاص حفيفني خاص خام من سنه كل شيء يروح لا فيديو هذا كاع تروح ميرسي كامل تروح يعطيكم الصحة ليوتنو ليديا دان كاسيلا دي جي اس ام تنمرتي مرة غاف تفاصيلك مس حدادي كريم بسيكولوج تنمرتي مرة غاف تفاصيل دكتور ثوذرث رمضان تنمرتي وسلمنا ضمقرا البروفيسور زيري يعرف كان فوس معانا ذي ذويتاكيا نسلموا ونأفو ذي قال مرة ذوك خديم نوان وستوارا سلمنا ضمقرا اي مسن دكتور ثوذرث انما الحس غزي العمرين كما كنا نصيو تسلم ضمقرا دعني مس سعيد شادلي سيثير 200 يتفر تدبي تاكينا كان ميرتب قرات مرا اي قال داري سوالين يقطن بوسان بويد وال اميك هات غارن سحسس امدانا ارنيك الزرب ايتو مسالتاكيا يقل حنا تصل يتمتيغ النادي ذاك مولان ساعه الدور في متيغ استماري مرة ساعه فوس ذو نشتاكيا وين قلان دماينو ثاسا ذاك اللي الحمله كي نحسس ثاني تريد اونادي اميك رفد لنا عشر قرب نهار يمدن يوكني اسنتي سهل نتيلو فياكيا يوكني ثني دار نسوي الكنال بعد ارش امشطح نعطس الحملات وحس كذا يعني داي تسيلنا دي بريزيدون غادي سلوين دينا دال لنا كاين مقرنن يوكني زرات نحمل تنورا شاكيا امشطح ورف حتى فات دانيا الى قنزره كاوكاد المسلي دانيا غافو المساقي قلنا دي تيزيفزو وقال عامين كاري خدم اخذ ديمس مره يكون وير مره يكون مسيا يتعنات مسالت زمرم اتقارن عارو المساقي غار تيزيفزو اتفمير كل اين تبغان ماشي بالعيب ماشي ويفوتها الحال مداني لها كان اجيا يوكنا لي زار باش يخدم ميا الصحه اغليه تعزيز غاف ميلان وإلا قرا تيصرح سوف سينس هكذا غادي تديرتنا ايثوا شولت هكذا غادي تسمح دقيقه كان عزير ثوا شولت اي ساعه العزيز دوارويس يتدرت نتيرو دامي ثبط العفو ربي ثمطوتيس جوهر ادينا افلس عفو يرحم وديز صبر ايثوا شولتينس نكيني هذا ونفكا تساعات دور تيدي الدون نسلام من ذي منين الخير النصايح مره عرفت في مغروان جاكم ذي الهنا بالخير ارتي مديري مسوا على خير.